wax mar labaad aan ku celinaynaa weerarka Itoobiya ku soo qaaday dhulka iyaga waa weerar cad oo gabashe lahayn oo xaq darro ah barigaan yar yarayn waxa heesaa la xafidi jiray markii wadaninimadu qaaliga ahayd waan xasuustaa waxaa loo oran jiray digsiga ma udkii galay baa fuud kulul dabaashe markuu dalaq yaraa baa nolol ugu dambeysa waa naga dardaaranaya udiga axmaarada waxay ahayd heeso cajiib ah lagu yani tusayay shucuurta ummadda soomaalida iyo wadaninimada tiiwan maata leenahay waa naga dardaarane iyo udiga axmaarada waxaan u malaynayaa abi inuu digsigii noqon doono fuudkii kululaay ku dhacnay ummadda soomaaliyeed iyo dhulka ugu farageliyay noqon doono ibraahim bahar hogaamiyaha awdal state movement maanta waxaan rabaa inaan la wadaago dhowr arrimood mid waxa weeye farxad ku saabsan sida ummadda soomaaliyeed ay uga falcelisay MOU-gii kharibnaa ee khiyaamada waddanka ahayd ee lagu dhaqaaqay oo ku dhaqaaqay bixii oo aan muddo inuu indhalaa yahay wuxuu qaaday tallaabo khaldan bay ahaayeen waxa uu la aaday nin aan ka sii liita oo dowladda Itoobiya oo mar walba aan ognahay inay damac ka lahayd ummadda Soomaaliyeed in dhulkeeda qaadato waxaan habalyada maanta idin wadaag waxa weyn waa falceliska ay ummadda Soomaaliyeed ka qaaday arrintaa waxa meel walba naga soo gaadhaya oo magaalo walba ka socda siday ummaddu u kacday sida ay ugu dhaqaaqday difaaca awdal wax la yidhaahdo sida ay fundraising meel walba looga sameynayo taasaan rabnaa inaan ummadda Soomaaliyeed kow uga mahad celino mahadda labaad waxa iskale iyaduna dadka halkan maanta aan la joogno Nairobi oo ummadda Soomaaliyeed ka mid ah oo runtii si fiican halkan noogu soo dhaweeyey qadeedada awdal aad iyo aad ugu sare kacay waxaa taa ka mid ah iyaduna oo ka sii weyn dowladda federaalka Soomaaliya sida ay noogu furtay iridaha albaabada noogu fureen dadkoogii ugu muhiimsanaa ay noogu soo xidheen talooyina siinayaan noo diyaar garoobayaan rabaan inay nagu soo dhaweeyaan magaalada Muqdisho annagoo ku socona magaca awdal state movement kana hadli doona qadeeda awdal ka taagan MOU-gaasi wuxuu ahaa MOU kharriban hore una waan uga hadalay haddaan anagu nahay awdal state movement wuxuu ahaa khiyaamo qaran buu ahaa horaan u sheegnay inaanan marnaba ogolaanayn marnaba yeelayn tallaabo ka mid a dhulka iyaga inaan u qaadan karin ayna Itoobiya qaadan karin qofkii isiraa isku day amba iibi ambana in uu sharciga jebinayo sidii uu yidhi madaxweynaha federaalka Soomaaliya Xasan Sheekh Maxamuud cidina ma iibin karto isagaan iibin karin qof baan iibin karin kii ku dhaqaaqaana waxa weeye wuxuu sameeyey waa khiyaamo arig weeye khiyaamo qarin weeye horaan u sheegnay iminkana waxaanu leenahay dowladda Itoobiya ha joojiso ha ka noqoto faragelinta ummadda Soomaalida waddanka Soomaaliya meel kastuu yahay marnaba yeeli mayno mar kasta waan kasoo horjeesanaynaa haddaanu nahay awdal state movement dadka iyagana waxaanu u sheegaynaa war waxa kan MOU la leeyahay ha ilaabina dhibaatada uu soo wado ha ilaabina waxa uu idiin geysan karo waxaad moodaa ummadda Soomaalidu inay sida xumbada marka cado cabaarka bacdina degto meelaha qaarkood waxa ka socda in irbad yar laydinku mudayo qaar waxay leeyihiin war waxa kani waa kiro meelay ku qorantay maana arag wixii la yidhise kiro maaha waa qabsasho waa intaas oo dadka la rabaa in la ilowsiiyo hoos wax loogu sheego laga dhigo wax aan waxba ahayn oo arrintaas iska sahlantay maaha waxaan leenahay Itoobiya xaq uma laha
إن أي هشو بديا ذا تدبا وحيد حق ولا ذا حق إلهي بحية نول بإلهي بمل دقي دولك وإلهي ندقي قفق له حق وقفق الأولي هاي وخلدين هاي وحلينا هو مدة سومالي سومالي ملك سجوكتان أنا قهران وقه هذا اللي إما يوجا دولة ده يتوبي إنه خلدن تهاي إن بيحي ومرك هربا ومدة سومالي يدبكو هاي وعبودسكو هاي ودلي وإلا ما أنتكو هيا بعدنا وحيسكو دعي إنه إيبيو دولك سومالي ده وحلينا هاي دولة فدرالكا آدي آد بيقول مهسيني هنسيدة أطوسين ومدى الصومالي دو حال مودا أود الوحا كدعي إني حسوسي سي الصومالي نمد وحاي تاحي آدي آد بان رنتي وقو مهندقينا وح مرلا بانا كو علينينا ويرارك إتوبيا كو سوق آد داي دولك إيغا ويرار عد ونقبشي لهين وحاق دراء بريغاين يريرين وحا هيسال حفيدي جري مركي ودن نمد وقالي غاحي وأنا حسوستا حلولين جري دقسي موتكي غالي بافود كلول دباشي مركو دلق يرابا نولا لو قدن بيسي وأنا قدر دارين يأو ديغا أحمارا دا وحايا هاي هيسا عجيب هو لغو شو لغو يعني توسي شعور تا أمد سوالي دا إيه ودن النمدا تيوان ما تلينا وأنا قدر دارين يأو ديغا أحمارا دا وأنا أقول لك يا أبي إنه دقسين غندون فوتكي كلها يقول لك أنا أمد الصومالية يقول لك أنا أمد الصومالية وأنا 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 ما دري أقول وكعسين ما أنت حلينا هاي سي كورية حلينا هاي مظاهراتك وواجب وحيابها على يدك سوي جيستي إلا يدي لا يدك أركي أرنتي لا يدك قدرية ومظاهراتك أدكتين وي ما هو البو حلينا ورد ديسك فديو وحبا عن دبات حين وحبا الله ما قام كرو بين آدمكو وإن مرك ماشي سو لوغسو لوغ يمادو وإن الدفاع حق وي حق وي حدي وحنا رو ديمنا اون دي غو دادين هلي ميسي دور اي 10 سنه امين دور اي 30 سنه رالي هذا ما وحا ليدين لها ديغ بان سو عبي كادي بان سو عبي او غلو تن دولني ما لو اوغلسينيه يدو لوغ ليهي ديك بانو سو عبني ديب وفكرة وحا إذان ديك وعبين وإذان كادي وعبين سيسا هلان كوها لميسان دي مشهد وحق دول كينا الدفاع ومدى الصومالية ده ما انتا كعدي أول الدفاع إيغا وكعدي دين أحكا راعة هور كعولي بايدنكو دلين يرتي إنه أقلادة إنه صوبحان هو يوينكو أقلادة إنه صوبحان وحجارتك أمدها هو جاميو ولا دقماتك أمدها هو جاميو دفاع أو ذلوا عن الوقعة ما أنت مجهوكت عيسية قد قلت مجهوكت أكو علينية هذا الله بدن باجية وأنا سعونه ميل كستها جوغان أما حكاية من أيان جبوتي أما حكاية من أيان سومالي عن دحديدة وحاجرة ومدو سومالي دا دقن بيو يينو ولين هاي مروال بينا ين كلمة دا قبيل كا اي نكور وريقنو قد يادها ما انتر دا عيا يا اوضل كسو دا قبيل مالي وادد وادل وامد هلين هاي ري اوضل قبيل كي دونها نقدان تدكو ييغا سيقان وادد دلاي وأدد وأدد دكان وأدد سكوت دانا إن لدي كلا قبيل ولا رهبل با رهبل وحكة هيا هاي دين تمس دول كي نوت الدفاع ده تاريخ بس عمر تين دور يو صدر سنة أو لدي كلا قبيل نهي
كي أبتغى إيه إن أبتغى إسقاطها هو بلي إسقاط ديبه أو هو يدو إن كيسي جرن ويدى أو إن أتو إن أبتغى جرن ويدى ورمانتا هدية على ركتين هالك أي كودن بيسي سؤال نقطة كعمها إسقاط سدا دول كين الدفاع ده دول كم وهذا ليدي ننك جوري مايو قبيل لها الكل ويدي قارسية واركتها لما ده سؤال إذا وفر سلا إذن كابد يقول سيل ليته بلا يقول جورتان ما هي سامة أروح لا يا هاي واس دشين واد ولا دقتين تاريخ ده القرى هي إمانة لو قرى بحري لو قرى أو ده لو قرى يا عدة كنول عدة كنغن عدة وحسكوا ويقرنتها والمطر تري كرتانتها سأدون تانو ديغا كوي ما داكو كان عدوغا وين ديبورها حلقات كتم يا كودالي يا دا شيء دوكا يالي وحلقا كهيني يا ودوكا يو حلقا غادي يا ودوكا يو نبابا كودل ايبي يبا كوما تالينا ترى انا ريهي بالوات وحكو تالو ام هاي سيدين الدفاع أوضل عيد المدينة إسكو درسنا ودفاع وإذا كم الدفاع وين إسكو من دغدو دقال كوين هذا ودقشان دنتينا وين هذا إسكو تمادان أنه هذا أوضل استيد موفمن نهي وحي أفران تهي أو أفران تهي إردوه أفرينيه نكستو أرهب إنو نلحل نكستو أرهب إنو نل الدفاع عددك يدلك نكسو او دنين يا اوضل يا اي هيدا ولا فريسانينا ولا هالينا ودغي سينا وحاجة على هاي وآدي آدم نشع على هاي إن يمدو كسو دكتو قبيل كان يا قاس كان لقود حبوري وي اي دني هيدا يا ايها عروتي يا ايها اوضل أنا وحنا لها اللي يرها أو ذلك بك أي كوضة تشهدان نينك قبيل كوور وريغ يو ما لنبا إيمان دونت ما لنبا إيمان دونت أي تاريخ خصوص سارتو ودتك توسان ونو والبوحي او قيستي لقول حسابت من دونه فرقلين تبنانا هنقطو تقوده هنقطو وحن ما أنتوا أجنهاي أو نسوا جارية الحمد لله إن مهلا بدن أيك السودان كلنا قبائل كذي برسية عيسى هالنقطه وكوا ده حل ليه أو المدينة هاد لم يرسدي أو مسكح لقصور نقضي ولا ليه وروح عن دن دنتينا إنه كوا ده حضلوا أنو نسود ويننا وانو جعل هاي عدي تلانوغا باهان يتوسارانوغا باهان انان شيرركوغا كقايب غالو ان تلوين كيا كابخينو انان سولدو وينو تلوين كوغا دغيسنو ادي اد وحانو مهند قيا امد سومالييد مرلباد او كعدي دفاع اود ادي تاريخ حسي دونت دولت فدرالكا سومالدا yana sidoo kale waxa uu mahadnaqayaa walaayahay waa u toosteen umada Soomaaliyeed waa u toosteen waa u kacdeen ha ka noqonina maanta inoogu dhowdahay dhammaan umada Soomaaliyeed waa salaamaya salaam